عسلامة ومرحبا بكم ناس كل في بورس ماج، المجازين اللي تقدم لكم آخر أخبار والتحاليل بالنسبة للأسهم المدرجة في بورصة تونس. اليوم باش نشوفوا مع بعضنا اون بروميير ليو باش نشوفوا التوناديكس اللي هو الانديس جلوبال نتاع المارشي التونيزيان، ومن بعد نشوفوا اس اتش ليلا، اس تي بي، سيلكوم، سوتي بابي، كارتاج سيمات، ونكملوا بسيرفيكوم. قبل هذا حبيت نقدم لكم البروغرام نتاعنا كما تشوفوا على الاكران. البروغرام نتاعنا ديفني ان انفستور رونتابل، تلقاو اللين تحت الفيديو هذه كو سوا سور يوتيوب ولا فيسبوك، تلقاو اللين باش تشوفوا ديتاي نتاع البروغرام نتاعنا اللي يعاونكم باش تتعلموا لي فوندامونتو نتاع لانفيستيسمون بورسي، كيفاش تختاروا لي تيتر اللي تحبوا تشريهم اللي تعملوا فيهم بروفي، كيفاش تجاريوا الريسك نتاعكم، كيفاش تعملوا استراتيجي بالنسبه للبورتفوليو نتاعكم باش نجموا اتيرم تبداو غانيون سور لو مارشي. دونك نجموا تدخلوا وتكليكوا على اللين تحت الفيديو وتلقاو لي ديتاي الكل نتاع البروغرام نتاعنا، و سينو سي فو زيت انتريسي تنجموا تكليكيو سور جو فو m'inscrire ou radi tchotou les coordonnées m'taakoum ou vous aurez rappelé pour voir avec vous anéhou le programme et les iwetikoum ntoum khater on a plusieurs versions ta le programme hadi tadi ou tawa pour voir le marché et voir le tunindex. Donc kima choftou kan nmchiou sur un plan weekly avec c'était du daily. Donc le marché معناها في اول اكتوبر اخر سبتمبر اول اكتوبر مع البانيك اللي صارت والبريود هذه الزون نتاع ريزيستانس on a régressé fortement. Il y avait une panique énorme qui a fait que les investisseurs كل خافوا avec la vague ثانية اللي صايرة en Tunisie ou حتى في l'Europe معناها par rapport au Covid-19 par rapport au coronavirus. Déjà وصلنا presque 2000 décès في تونس معناها. Donc il y avait une peur كبيرة اللي صارت هنا. ومن بعد الزون هذه نتاع السبورت نتاع 6500 الزون هذه اتنو عملنا روبون تكنيك لولاني، رجعنا عاودنا تستينا الزون نتاع السبورت كيما تشوفوا هنا. كنمشيو حتى سور لو بلان ديلي تشوفوا من 30 معناها من اخر سيونس في اكتوبر معناها اوني جمعه توا عندنا بريسك اكثر شويه في نوفمبر اوني سور سيت زون دو سبورت اون اتنو الزون هذه. ولا اوني اون تران دو هنا التسجيل عملته في وسط السيونس معناها. دونك maintenant on a pas terminé cette bougie. Bougie هذه مازلت ما كملتش. Là on a hier معناها c'était une bonne séance qui a marché au معناها sur le plan 1 heure. البارح معناها on a fait معناها ce gap le 9 où on a tenu معناها ما رجعناش خاطر في الجمعه اللي فاتت كل on gap ونعاودوا نرجعوا للسبورت on gap ونعاودوا نرجعوا للسبورت. البارح on a gapé on a tenu معناها الزون هذه نتاع 6571. وسكي امبورطون توا فريمون que ان on tient surtout الزون هذيك et puis on accélère pour aller casser zone ta 6700 خاطر الكاسور نتاع زون تاع 6700 ترجع vraiment la dynamique haussière ترجع l'optimisme sur le marché خاطر بعد اللي صار avec le corona avec الحكايه البنك سنترال اللي ما وافقتش entre parenthèses par rapport au financement تاع déficit نتاع البيدجي. Donc là les investisseurs mekanouch fi wadhaya mutamana معناها ولي لي جون معناها لي اجون ايكونوميك الكل كانوا خايفين و سي نورمال تعرفوا الانسيرتيتود سور لو مارشي سا كري فريمون معناها لا بور ولا بور سا كري انو العباد ما عادش تنفيستي معناها ما عادش تحط فلوس و الناس الكل تقعد تستنى تما سيتياسيون تاع اتونت الناس الكل تقعد تخزر لبعضها وتستنى و تنفيستيش. لا دوبوي اون سيمين c'est mieux شال avec les صار البارح avec l'annonce اللي عملتها فايزر par rapport au vaccin معناها que معناها ثم دي bonnes nouvelles que انه الكريز هذه تتعدى معناها au bout de 3 4 5 6 mois ومن هنا ومن الصيف تتعدى ونرجعوا vers un rythme معناها normal كما نقولوا ونرجعوا vers d'autres معناها perspectives haussières. Donc هذه par rapport au tune index نتعديو تو نبداو ب اس اتش ليلا كما تشوفوا sur SH Lila, sur le plan mensuel. بعد المرتو هذي انفرسي pour les gens qui ne connaissent pas les bougies japonaises ce sont des graphiques qui nous permettent de cadrer le marché et d'avoir des stratégies باش نجمو نشريو وقتاش نشريو وقتاش نبيعو وقتاش ناخذو لي جام تاعنا وهذا الكل معناها تنجمو تتعلموه معنا في البروغرام تاعنا كيما قلت لكم اللي بريزونتيه لكم قبيله تلقاو اللين تاعو تحت الفيديو هذي. دونك هنا ابري لو مارتو انفرسي ثم روجي صار كبير خاطر كنشوفوا بالكدا نلقاو انه عندنا اون اوبليك هذيا كنا كنمشيو سور لو بلان ويكلي ريغاردي تعديناها في الويكلي من بعد
avec le panique اللي صارت معناها وحتى قبل البانيك معناها انا افالي يعني سي ان افالمون بيسي الاكسيلاسيون بيسير كانت كبيره معناها وما نجمنيش نرجع فوق 13 دينار دونك بور لو مومون par rapport à ça chez là on a qu'à court terme hein bon on tient le support هذه الزون نتاع 11 دينار 500 on le tient عندنا هنا cette mèche اللي خلاتنا نعملوا ربان وعندنا زيد الميش هذيا والدو جي هذيا معناها قلنا نعملوا ربان مي يا با فريمون دي بيرسبكتيف داكسيلاسيون كبار ا كور تيرم دو دانفيسيسمون سور لو مويان تيرم اون اي توجور اوسي معناها بيسكو اون ا با كاسي لي 11500 سي اون كاس لي 11500 اون باس بي سي معناها حتى ا مويان تيرم دونك اون بو فريمون معناها باسي بي سي سور ان بلان ديلي court terme la dynamique regardez la dynamique elle est toujours baissière معناها حتى لافالمون هذا من بعد الاكسيلاسيون خاطر هنا اش صار هو صار ان رجعنا للسوبور رجعنا للبلو با بريسيدون اللي هو هذا الزون هذه واللي هو هنا زاد اون ا كاسي معناها نيفو امبورطون ومن بعد سيتي ان روبون فير لا ميم 20 وهنا اون ا افالي معناها سا سي ان افالمون بيسي البارح c'était pas une bonne séance donc ça me risque انا نرجع مره اخرى للزون نتاع 11500 Donc, هنا شنو لي سيناريو خاطر il faut voir toujours il faut راه l'objectif c'est pas d'avoir manière raison mais plutôt d'avoir des scénarios où نختار le scénario le plus proche de la réalité ماهوش نحنا باش نبدلوا المارشي mais non nous on va essayer de capitaliser sur le scénario voilà le scénario le plus proche par rapport à la réalité هنا شنو le scénario le plus proche فما deux يا اما on tient la zone هذه نتاع support où on fait une zone هنا ta accumulation pour aller partir manière aller défier la zone ta 13 dinars donc il faut casser déjà la zone heavy ta 12 dinars ou elle l'argent on casse ou on imchiou fi plutôt perspective baissière هذوما les deux manière vraiment scénario le kbar sur SH là le retour ou le cassure ta zone ta 13 dinars t'atine anno à moyen et à court terme il est plutôt aussi Well, ici on est plutôt neutre. Si on casse 12 dinars, c'est mieux. On a un argent au moins sur le très court terme aussi. Mais vraiment, il faut casser les 13 dinars. Puis l'argent fait que la dynamique haussière. Et les nègres, après, on casse le 13 dinars 800. Les nègres, même, on casse le plus haut. C'est ça. C'est l'argent. Le plus haut, c'est le 15 dinars 26. C'est ça. Ils ont un argent sur le 13 dinars. Si on n'est pas... arriver à casser 13 dinars manejmouch nahkiou ala dynamique haussière sur le court terme sur SH là là ça a stoppé معناها و ثم حاجه قاعده تصير في SH là تخليتها انها elle se bloque في الزون هذيك هذه pour SH là تعدي تو pour voir STB alors STB كيما تشوفوا هنا sur le graphique هنا عندنا une zone de support importante il y a bin 330 350 mania quand tu vois dina men 2015 bon on est à 370 mais en 2016 rjana hatta 350 ou ça a donné une accélération mania sur la zone heavy à 350 بعد مره اخرى في 2018 ça a donné encore une accélération هنا في 2018 زاد في اخر 2018 On a feinté, on a cassé né, vers le bas. On a amené qui trou d'air, né. On a cassé un peu et puis fils à manière c'est du mensuel, manière les graphiques à Doma, les bougies japonaises manière sont mensuelles. Donc fils après un mois, presque deux mois, hop, on a regagné la zone ta support. Waouh, on a amené accélération. Quelle accélération amène on peut chauffer manière, elle est intéressante manière. Elle est fait à 30%, elle est fait à accès. كان تشوفوا هنا فيها 40 ولا 46% معناها شاك فوا كو نرجع ونريانتيغر معناها كزون هذيك فما اون اكسيلاسيون انتريسونت هنا بور لو مومون اون ا با في سيت معناها سيت ريانتيغراسيون زون نتاع 340 ولا كاسي ليجيرمون سي با اون كاسور فرانش معناها نتاع باش نقولوا ثم معناها بانيك صارت في التيتر لي مي زاد ثم دي بيرسبكتيف نجم يكونوا بي سي ار سور لو تيتر سي اون لاش فريمون زون تاع 330 تولي سي بي سي خاطر سور لو ويكلي ريغاردي هنا بعد داك الاكسيلاسيون اللي صارت ومن بعد داك الفيك نيوز اللي هبطت سور نسمع بارابور بارابور انو كيو ام بي باش تشري 35% من الكابيتال تاع
STB عملنا اكسيليراسيون فيسا 390 اوب وبعد فيسا خسرناها دونك هذيك علاش ديما نقول لكم يفوا افوار دي استراتيجي معناها بور انفستير ماهوش انفورماسيون تنجم تطلع تيتر بوندون 2 3 سيونس ومن بعد اوب تيتر معناها فيسا يخسر الواحد نتاعو البيرفورمانس نتاعو ويرجع فك الديناميك بيسير نتاعو دونك يفوا افوار دي زوتي وهذا اللي معناها عندنا نتعلموه في البروجرام تاعنا باش ديما نعملوا دي استراتيجي ماهوش دي كو شانس راهو الانفستيسمون بورسي سي با كو شانس تنجم تجيك كو شانس بارابور ان تيتر مي من بعد كيفاش باش تجيري بوندون دي زاني اللي يدخل في البورصه ماهوش باش يخرج من دو جور اون لوندوما ماهوش باش يضرب ضربه ويخرج نو يفا جيري معناها لي بارني نتاعو ولا كابيتال بشويه بشويه بوندون دي زاني دونك يلزمو ديما عنده دي غان ريغولي كيفاش اون نادابتون معناها اون ميثود فيابل وسوليد اللي تنجم تعطيه هذوما لي غان هذوما مش جوست خاطر قالوا هاو ريمور منا ولا ريمور منا دونك سي بون والا فلان قال ولا حتى انا معناها قلت اللي تيتر هذا انتريسون ولا تيتر الاخر سي با سا معناها يفو فريمون ابروندر كومون جيري البورتفوي دون فاسون جلوبال وهذا يتم عن طريق اون فورماسيون باهيه فورماسيون سوليد كيما اللي عندنا اون فورماسيون تري تري انتريسونت اللي نعملوا فيها وزاد اكومبانيمون بور سيكزيرسي خاطر الفورماسيون بركه ما تكفيش il faut s'exercer sur les manières concept نتاع لي بوجي japonaises نتاع tendance نتاع les configurations graphiques نتاع حتى les indicateurs techniques les moyennes mobiles tout ça il faut s'exercer sur ces concepts là باش تولي عندك زاد انت une méthode تولي عندك رايك ما تعمل حد هذاك هو le plus intéressant c'est intéressant d'avoir une communauté معناها اللي تبدا سودي وتنجم تعمل partage d'infos mais ديما ال décision باش ترجع لك انت ديما كي تبدا عندك ميثود وعندك فورماسيون باهية صحيحة ديسيزيون باش ترجع لك انت وهذاك لو بلوز انتريسون في البورصة دونك هنا كيما قلت لكم معناها اوني اون تران دو كاسي ليجيرمون سور لو كور تيرم تري كور تيرم ماشي اون اوبورتونيتي يلزمنا نرجعو يلزمنا نكسرو دي نيفو باش نجمو نعملو دي سيناريو اوسي بور لو مومون اوني بليتو بيسيي وسي ثما حاجة انتريسونت في اس تي بي نجمو نقولو عليها في لي بورس ماك جايين معناها لوسكو لوبورتونيتي لوسكو لي زيليمون converge vers une réaction haussière. Pour le moment, il n'y a rien, on est neutre, ou plutôt, on peut être hatabissé. Si on casse franchement, fi er novembre, zone ta 330, ça va accélérer un peu la volatilité. La volatilité est la choix, donc c'est normal, à nous, bichidite. Donc, il faut être vraiment, mouch khaterna sur support, ou la zone support, on achète directement. Les, ils aiment la, nestaneo, à nos plusieurs éléments techniques ou graphiques qui convergent, puis nous allons faire les titres hadoum. Donc, c'est pour STB, tadio par rapport à Cellcom. Alors, Cellcom, depuis plusieurs mois, elle est haussière, elle a mis les casserna en 2019, elle a mis les casserna zone à 250. Mais disons, il y avait vraiment un renversement de tendance dans le titre. C'est vrai, dans la période de la corona, il y avait une panique, mais le titre est déjà sur le plan weekly. On était aussi déjà à 350-360. Certains des membres du programme ont bien profité du titre. Là, on se bloque un peu sur les plus hauts, 540-550. On n'a pas pu casser manière vraiment le plus haut né mais toujours manière la dynamique haussière elle est là chaque fois d'ailleurs regardez né c'est du weekly déjà on a la même 20 weekly manière les acheteurs se sont présentés avec du volume hein. Regardez né mais finalement ça inalf j'ai mal fait avec du volume mais toujours le cassure mes ailes donc il faut vraiment casser les zones de 50-55 franchement, باش نمشيو للرالي ونمشيو لي زوبجيكتيف هذوما معناها نتاع 6 80 6 70 معناها لوبجيكتيف هذوما. Pour le moment, ثم دو سيناريو. يا اما معناها اون بلوك ici, on peut pas معناها كونتينيي الاكسيليراسيون تاعنا اوسير ونرجعو نكسرو او موا لو بلو با précédent اللي هو هنا في الزون تاع 4 80 85. Donc sur le court terme, باش نرجعو retracer. Ou là, si on casse cette zone à 5,50, franchement, d'une façon franche, là, on va aller vers les 6,70 dinars, 6,80 dinars. Donc, avec Alish, c'est très important à nous d'avoir un plan d'investissement. Par rapport à ce titre, par exemple, par rapport aux gens, les chers ou déjà, on a mis 40 ou 45% en fille. Donc, ils peuvent attendre. Est-ce que ça casse ou non? Ils peuvent attendre. Radi,
pour attendre pour faire encore plus de performance. Mais il y a le prix d'achat, le CMPM, il y a un prix bas, donc il y a si ça casse, année, ok, ils peuvent sortir. Vous avez un âge une partie de le bénéfice le plus haut, la résistance. Vous avez une partie de la résistance, vous avez le 6,70, 6,80, s'il y a une vraie tendance haussière, في التيتر تنجم تكسر 6.70 ونجم نرجم حتى الفوق حتى التسعة معناها pourquoi pas donc il faut suivre le marché معناها il faut toujours معناها se protéger ناخذوا une partie من القام تاعنا ومن بعد نستناو المارشي شنو باش يعطينا هذاك هو لو بلوز امبورطون راهو مش نحنا ديما نقولها مش نحنا نعملوا المارشي ابار معناها بون ثما دي جون اللي عندهم بوكو دو فون ينجموا يعملوا المارشي مي سينو il faut suivre le mouvement ثما دي grosses mains ثما un flux, un momentum ici, في titre, bon, il faut le suivre. Qu'est-ce que c'est ? En maîtrisant la liste technique, les scénarios, vous les anticipez. Entre parenthèses, anticipez. Vous pouvez mettre des scénarios et suivre un scénario avec une probabilité. L'investissement, c'est des probabilités. Quand je dis que l'investissement, juste titre le flingue, معناها لي ريزولتان تاعو باهين دونك اوتوماتيكمون باش يطلع ما تنجموش تعملوا راكم جربتوا نصوروا منكم نجرب ويقول علاش التيتر الفلاني خاسر وطالع علاش التيتر الفلاني رابح وهابط دونك يفو فريمون بونسي دو مانيير ستاتيستيك مش معناها دو مانيير عندك الفيريتي ابسولو راهو اللي يخمم بالمانيير انه عنده الفيريتي ابسولو ما نجمش معناها يعمل انفستيسمون باهي في البورصه لا يلزمك تشوف كيفاش تو ميت دي استراتيجي دي بلان par rapport à chaque titre اللي باش تشري باش تعرف في الاخر خاطر لوبجيكتيف في الاخر شنو هو افوار اون بيرفورمانس جلوبال معناها بوزيتيف مش لي تيتر الكل باش تربح فيها مي افوار اون بيرفورمانس جلوبال بوزيتيف دونك هذه بور سيلكوم تعدي ونشوفوا سو تي بابي حبيت نحكي لكم على سو تي بابي خاطر سكي اون طران دتر في سو تي بابي انتريسون علاش ميم سي سي لو تيتر معناها elle est dans une tendance plutôt baissière معناها كان تشوفوا sur le معناها le moyen terme regardez mais هنا depuis là قديش depuis معناها c'est ça juillet on est en train de vraiment de tenir cette zone تاع 450 معناها on a حتى تعدينا تحت الزون تاع 450 وفي ça طلعنا كان تفكروا صار حتى الديتاشمون تاع الديفيدوند où ça n'a pas affecté, معناها ثم il y avait معناها une accélération baissière mais les acheteurs qui l'ont يرجعوا معناها ils prennent معناها لا ما هنا ويعاودوا يشريوا وحتى الديكري اللي تانيولا معناها بارابور لوتيليزاسيون تاع البلاستيك وتو سا دونك هذاك سا بوستي معناها وسا بيرمي حتى لي زاشتور باش يشدوا في الزون تاع ال 450 وهذا انتريسون نجمو نعملو دي استراتيجي هذايا اون روبون معناها خاطر ديما نقول انا لي فو فير غاف بارابور لي توندونس معناها ولي سوسيتي اللي في توندونس بيسير مي الكاسور نتاع سورتو الزون نتاع 5 دينار سا بو دوني فريمون دي اكسيلاسيون انتريسونت 5.60 وحتى ال 6 دينار 200 معناها مي فو فريمون كاسي من بعد يفو ميتر معناها استراتيجي ثم شكون ينجم يشري من هنا ويبدا يرونفورس سا سو سون دي استراتيجي لازمك تقرا حساب قداش الستوب نتاعك خاطر هنا مانيش بعد برشا على سوبور معناها في الزون هذه 4.70 دونك هنا يفو بريفوار معناها قداش باش تخسر وقداش باش تربح باش نجم تعمل ان سيناريو بار اكزومبل هنا كيبدا ان راسيو دو 1 بور 3 معناها سي انتريسون 1 بور 2 ولا 1 بور 3 يبدا انتريسون معناها الانفستيسمون تاعك دونك هذايا سيت اون فالور معناها اون توندونس بيسير معناها سي بلوتو ثم البروبابيليتي ماهيش كبيره مي سي انتريسون سي ان كاس سورتو زون هذايا لا سا فا افوار ان امباكت فريمون بوزيتيف سور لو تيتر باش نرجعوا لل 5.60-65 وعلاش ليه زيدا نقلبوا نوليو التوندونس ونوليو نرجعوا حتى ل 6.3 دونك هذايا بارابور لسوتي بابي مازال لنا كارتاج سيمانت اي سيرفيكوم الوغ بور كارتاج سيمانت هذايا سي ان جرافيك ويكلي دونك سي بلوتو moyen terme, manière qu'on trouve sur Carta Cement, on est toujours dans une dynamique plutôt haussière sur Carta Cement. On est à un plus bas, bon, le plus bas est un bas, on est plus bas, est plus haut que le précédent, kif kif, toujours la dynamique elle est haussière.
sur le moyen terme, c'est très intéressant. عن الفوق ريزيستانس هذه اللي مقلقتنا معناها بون عملنا المره الاولى 166 قدمنا شويه عندنا زاده يفو فوار معناها كان نرجعوا شويه للتالي نلقاو هذه اون ريزيستانس اسي امبورطونت معناها سي ان كلوستر كو سوسوا سور لو بلان معناها هوريزونتال وحتى سور لو بلان اوبليك معناها لين توندونس دونك ريغاردي سور لا لين توندونس ثم لين توندونس جاي من فوق ou ça un support ou plutôt une résistance manière horizontale. Donc là on est vraiment fibla ça très importante pour le titre ou le cassure de ta zone de 1.76 ça va nous donner une accélération énorme manière vers les 2.500 حتى اكثر نجمو manière خاطر باش تتبدل التوندونس هذا سي دو مونسيل باش نتعداو فوق حتى لا ميم 50 déjà هنا فوق فوق الكور معناها لا ميم 50 هنا سي اون لا كاس باش نتعداو فوقها وتعرفوا اللي ثم روبور صار فيها بارابور للدات ليميت نتاع السوميسيون دي زوفر دونك بو ريزومي معناها كارتر سيمون الزون هذه نتاع 1.50 حتى 1.55 سي اون زون داشا pour aller viser dans un premier temps au moins 1.76 faut vraiment معناها avoir une stratégie allez je dis ma colle comme il faut vraiment avoir des stratégies par exemple هنا تتفكر وقت اللي صارت الاكسيلاسيون هذيا ومشينا حتى للريزيستانس فو با ماني اشتي نيمبورت كيل بري ماني لي جون كي اون اشتي هنا بون ايل فون سوفرير ماني خاطر لا اون افي قداش عملنا حتى موان 22 ولا حتى اكثر حتى موان 24% ماني خاطر شريو او بلو دونك يفو توجور ماني اشتي ماني وقت اللي ثم دي روتراسمون اما وقتاش وقت اللي تميتريزيو لاناليز تكنيك سا فو بيرمي دافوار لي بوان دونتري بيان بريسي خاطر ابار انو تيتر خاطر هو اوسي ولا مش اوسي لو تيتر الي اوسي سور لو كور اي موان تير مي il faut avoir des points d'entrée intéressants باش تنجمو تجيريو الريسك خاطر الاكسيلاسيون اللي صارت اليوم كيما تنجم تمشي حتى ل 1.75 كيما مثلا هنا تنجم اوني ستوبي با سي اون اوبليك انترميديير تنجم اوني ستوبي لا معناها سور لو بلو او هذايا ال 1.62 اللي سا كوانسيد زاد مع الاوبليك هذايا سا بو نو دوني معناها حتى مثلا اون فيغور هكايا معناها ديلارجيسمون سا بو نو دوني سا مي c'est pas important وقت اللي نشريو معناها ان بري معناها انتريسون وقت اللي نعرف وقت شنو ندخلو المشكله انه ثم عباد تشري وقت اللي تصير الاكسيلاسيون في اخر الاكسيلاسيون كي تصير في تشري في اخر الاكسيلاسيون vous allez subir le marché معناها il faut avoir des outils pour vraiment identifier les points d'entrée intéressants par rapport à ce titre bien sûr كان التيتر اللي كاس ال 1.75 باش كيما قلت لكم قبيله il va aller معناها vers des perspectives à moyen et long terme معناها très intéressant نتاع 2 دينار 100 وحتى اكثر معناها 2 دينار 100 خاطر عندنا الزون هذه نتاع 2 دينار 500 كوم دوزيام اوبجيكتيف دونك يفو سافوار وقتاش تشري وكيفاش تجيري الريسك نتاعك وقت اللي تشري يفو توجور بونسي ا بروندر اون بارتي سيكوريزي اون بارتي دو بينيفيس وقت اللي المارشي بتبيعته يطلع معناها فوزيت في الوسط الفاغ و vous pouvez profiter vraiment من التيتر هذاك ومن البرفورمانس هذاك هذايا بارابور لكارتاج سيمون نكملوا توا سيرفيكوم كيما تشوفوا معناها كان نمشيو سور لو مونسويل سيرفيكوم on est en train d'être stoppé manière sur le MM50 هنا هذه 70 bougies japonaises mensuelles regardez cette mèche de rejet c'est une mèche assez importante quand même بعد les indicateurs manière بعد ما هبطوا les indicateurs ثم c'était un rejet manière net par rapport à la zone هذه كنت تفكر وقتها on a été réservé à la hausse pendant deux séances je pense on بعد hop les indicateurs هبطوا من هنا donc on était plutôt baissier اللي صار توا في التيتر لي بيرسبكتيف اللي نشوف فيهم انا في التيتر واضحين ثم عندنا اون اوبليك هنا اللي قاعدين نخدموا عليها ومو خدمنا عليها هنا في هذه الزون هذه دونك او بيان اون فا لا كونفيرمي الاوبليك هذيا ونكملوا اخر جمعه هذه او موان في الزون نتاع 216 217 معناها اون فا تونير معناها من بعد ال 2G هذا سي ان 2G ديزيتاسيون سويت ا اون اكسيلاراسيون بيسير دونك ou bien on tient ici vraiment, on tient les zones de 2 dinars ou Najmo relancer ou Mara Okhra, une autre jambe aussi, comme on a fait par exemple. Ou si on casse la zone heavy, si on casse les 2 dinars, là, je vais certainement le 1,83 ou Najmo, on va voir. Mais le plus important
ici خاطر العباد اللي شات قبل في سيرفيس فيكوم اللي الكو سي ام بي نتاعها اسي با يل بوف تونير معناها يل بوف فريمون جيري لو ريسك نتاعهم خاطر السي ام بي نتاعهم باهي وعندهم بيرفورمانس باهيه فيه مي لي جون كي اون اشتي في الزون نتاع 2.16 2.15 يل فو فريمون معناها ايفيتي معناها vraiment l'achat fil qui m'a coûté comme prix café et l'accélération les achats est à m'louer manière fil l'accélération année par exemple fait 2.13 2.14 fil jambes des haussières mais chérie ou choix les dynamiques baissières qu'à d'attir fit titre il faut vraiment attendre manière un autre titre neige mon extra 2% mais on est sûr que le titre va vraiment accélérer بعد la hausse باش نيفيتيو انو ديزاكسيلاسيون على بيس نشوف برشا عبيد ماني ديما تقرا حساب الربح عندهم البيد اوبتيميزم سكون ابل الاوبتيميزم قبل الخساره في البورصه لازمك تقرا حساب الخساره قبل الربح باش تربح لازمك تعرف قداش باش تخسر الحاجه الوحيده تنجم تميزها في البورصه هي قداش باش تخسر قداش تي بري باش تحط معناها الستوب نتاعك سكون ابل ستوب في جاركون هذوما كل نتعلموهم لي تكنيك في البروغرام دو فورماسيون نتاعنا والاكومبانيمون وجيستيون دو ريسك ديما نقول هي بلوز امبورطونت حتى من الميتريز نتاع الاناليز تكنيك عليه خاطر افيك اون بون جيستيون دو ريسك تنجم كابيتاليزي تنجم تفركتيفي لارجون نتاعك افيك اون موفيز جيستيون دو ريسك راهو حتى كان تعرف وين ماشي التيتر تنجم تخسرو معناها بار اكزومبل ديزون انت شريت هنا بار اكزومبل ديزون في 2 دينار عمل الاكسيلاسيون هنا عمل قداش بار اكزومبل عملنا هنا 17 ولا 18% ولا 19% سي ما خذيتش اون بارتي او موا من الجام تاعك في الاكسيلاسيون هذيا لا خسرتها معناها تنجم تبدا تعرف التيتر فين ماشي تخسر لك البيرفورمانس هذيك دونك يفو بيان جيري معناها الريسك يفو سي لي في كوميلي كي في كو انو بورتفوي يبدا في الاخضر بشويه بشويه يولي اخضر ماهوش لي كود بوكر معناها لي كود بوكر يجيو مره مش ديما معناها حتى بالبروبابيليتي ما نجمش ديما يعطيوك معناها دي بون ريزلتا دونك ايسي فريمون دو دافوار اون ميثود دو فريمون دو فو فورمي C'est très important, mané. Vraiment, c'est très important pour éviter, mané, les pertes, pour éviter, mané, un ou bad. Trace, c'est plus difficile, un que t'exercer ou bad, ou t'arrêter. Bah, sur le plan mental ou hâte émotionnel, ça pèse beaucoup sur la psychologie de l'investisseur. Donc, essayez vraiment de commencer petit à petit et de vous former. Mais je dois aller rendre comme un process de décision, ouah, mané, rendre comme des critères pour acheter ce titre ou aller acheter titre là. Vendre ou LLA, garder, il faut vraiment avoir une bonne méthode. Ou comme je vous le disais, pour les gens qui aiment marcher en profondeur ou qui aiment entrer dans une communauté belle et soudée ou d'entraide très intéressante, ou qui aiment eux aussi comprendre comment analyser, comment entrer dans les titres, comment prendre les gammes de leurs. Et je vous remercie et cliquez sur le en bas de cette vidéo. Il y a un lien vers le programme interne. وغادي يشوفوا لي ديتاي كل ونجموا نحكيوا ونجموا يكلموني زيد على 24 228 226 pour parler de tout ça. Merci beaucoup. N'hésitez pas زيد باش liker et partager cette vidéo اللي كان عجبتكم et de vous abonner pour les gens qui ne sont pas abonnés, de vous abonner et de cliquer sur la cloche باش chaque fois je poste des analyses ou une formation en manière gratuite, vous aurez l'information à temps et vous pouvez accéder à mon contenu. Merci beaucoup et à bientôt.